العجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. العجايز غايرة بليل ونهار، المالفن على البيت بأيام الحصار، حتى تجدم ويدور زفر، يا الفايحات صنان والعين بجذاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. العجايز غايرة بليل ونهار، المالفن على البيت بأيام الحصار، حتى تجدم ويدور زفر، يا الفايحات صنان والعين بجذاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. تسجيلات الصوت والفنان إبراهيم أبو الخاشوقة وأجمل أغانيه لعام 96. اطلب النسخة الأصلية للفنان إبراهيم أبو الخاشوقة ولعام 96 من استوديو تسجيلات الصوت صلاح الدين بيجي، طريق الرعاية. بلاها وعايفات البيت وجنة وظناها. يفضح هناك قدام الغريب، طالب بعظام ويدور حليب، دكتور صالح شوفهن من الطبيب، جوعت ببطونهن زادت تراها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. دكتور صالح شوفهن يا ابو علي، وابو العزا مقروق بهن مبتلي، ما سدن عجاب الهن طلي، يا الطابخة شرعان والشرشة معاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. دكتور صالح شوفهن يا ابو علي، وابو العزا مقرود بهن مبتلي، ما سدن عجاب الهن طلي، يا الطابخة شرعان والشرشة معاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وحثات اجدام ونفسهن دنيا، وشايلات حبوب فاتح للشهية، جاهزات وحاضرات بكل عزية، تايدق حيل والواجب عزاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. الحثات اجدام ونفسهن دنيا، وشايلات حبوب فاتح للشهية، جاهزات وحاضرات بكل عزية، تايدق حيل والواجب عزاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. مجرب ام ياسين هي العلمتهن على كل شغل الفواتح دربت، لما تعظم الصيان وقرقطتهن، عافية حال البيش ما شفنا سواها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. مجرب ام ياسين هي العلمتهن على كل شغل الفواتح دربت، لما تعظم الصيان وقرقطتهن، عافية حال البيش ما شفنا سواها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وجناين حامل الضم وشقه، ومن غير شغل البيت شبعان طرقه، العجوز الفاين شقد قرق، مين اركب ويحرق الاخضر سناها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وجناين حامل الضم وشقه، ومن غير شغل البيت شبعان طرقه، العجوز الفاين شقد قرق، ما تنهج وتليج وتبطل سفاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وجناين هم بشر دم ولحم، يحتاج ان التقدير واحسان ورحم، العجوز الفاينة ما تندحم، العجوز الفاينة ما تندحم، قوم تهزب وتقوم عالجنة بعصاها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. الدايحة كل يوم شترجى منها، ودايج العربة انت تترس بطنها، لو لفت على البيت بس تشكي لبنها، قل له مرتك ما تداريني تراها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. الدايحة كل يوم شترجى منها، ودايج العربة انت تترس بطنها، من تجي على البيت بس تشكي لبنها، تقول له مرتك ما تداريني تراها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وصاحبنها على المرة تعالي يمي، وليش يا خاتون تشكي مني كم، كافي عاد وياك مو فورت دمي، لا تخليني اطلجك من وراها. والعجايز غايرة ومدري بلاها، وعايفات البيت وجنة وظناها. وصاحبنها. جنها عالمرة تعالي يمي، ليش يا خاتون تشي منك امي؟ كافي عاد وياك مو فورت دمي، لا تخليني اطلجك من وراها. والعجايز غايرة ومدري ايش بلاها، وعايفات البيت والجنة وظناها. العجايز خايرة ومدري ايش بلاها، وعايفات البيت والجنة وظناها. والعجايز غايرة ومدري ايش بلاها، وعايفات البيت والجنة وظناها. قلبك لو لفنك جوق يدور عظام مكسرة.